ڌيء، خير ته آهي، توهان زال مڙس ۾ وري جهيڙو ٿيو آ ڇا؟ بابا، ڪهڙي ٿا ڳالهه ڪيو، وري جهيڙو ٿيو آ، هو مون سان ٺهيو ئي ڪڏهن آ؟ جنهن ڏينهن کان منهنجي شادي ٿي آ، مان جيئري جهنم ۾ پئجي وئي آهيان. مان ائين هرگز نه چاهيندس ته تون پڙهين ۽ تنهنجي پڙهائي ضايع ٿي وڃي. ٺيڪ آهي سر. مون کي تو مان اها ئي اميد هئي سنجها. سر، اها همت مون کي توهان ئي ته ڏياري آهي. پهرين مان هن ڪاري کي ڏسان، پوء توکي ڏسان ٿو. نه نه گلاب، اهڙي ڳالهه نه آهي. هن ته منهنجي مدد ڪرڻ پئي چاهي. ها ادا نورا، وڏو ظالم ٿئي. پهرين زال کي به ائين ئي ڪارو ڪري ماري ڇڏيو هئين. ها ڀائو، ڊڄڻ به کپي. وڏو ظالم ئي ڪاري آهي. خدا هڪڙي ٽنگ کسيس، جي ٻي به کسي هاس نه ته وري اهڙو ڪم نه ڪري ها. ڇڏيو مون کي. سردار، تو سٺو ناهي ڪيو. مان توکي ڏسي رهندس. ها، ڇڏيو مون کي، مان چوان ٿو، ڇڏيو مون کي. عقل ڪر، عقل ڪر. ماستر سليم، ڇڏ مون کي. اڄ منهنجو رت انتقام جي باهه ۾ ٽهڪي رهيو آهي. ڀڄي ويو، ڪيترو ڀڄندو؟ مان هن جو موت آهيان، موت. پر هڪ نه هڪ ڏينهن غلامون کي باز وانگي ڇپي ويندوسانس. ستار، تون نوجوان آهين. قتل ڪرڻ جي بجاء قانون جو سهارو وٺ. قانون؟ ها، قانون. قانون جو سهارو به وتم. ستار تون ڳالهه ڪر. رئيس بابا، واقعي جي توهان کي سڄي خبر آهي ته غلامو منهنجي ڀيڻ کي بيگناهه ماريو آهي، بيدردي سان ان کي قتل ڪيو آهي. مان اميد سمجهي توهان وٽ آيو آهيان. مون کي انصاف کپي بابا، مون کي انصاف کپي. غلامو، هاڻ تون ڳالهاء. رئيس بابا، توهان کي ته خبر آهي ته ڪو به غيرتمند مرد اهو نه چاهيندو ته هن جي زال وڃي ڪنهن غير مرد سان رنگ رليون ملائي. بڪواس ٿو ڪرين ڪميڻا. ستار، تون نه ڳالهاء. فيصلو مون کي ڪرڻو آهي. غلامو تون ڳالهاء. بس بابا، مون زال کي غير مرد سان ڏٺو. ان کي ٿڏي تي ڪاري ڪري ماريومانس ۽ ڪارو ڀڄي ويو هليو. نه ته ان کي به ماريان ها. انهي بدلي ۾ توهان مون کي 5 لک وٺي ڏنا. بڪواس ٿو ڪرين. بس بس ستار. هاڻي توکي ته شرم اچڻ گهرجي. تون ڪهڙو مرد آهين جو هڪ ڪاريء جو پاسو ٿو کڻين. عزت ۽ غيرت ختم ڪري ڇڏي اٿئي. مون فيصلو ڪري ڇڏيو آهي. اسان جي اوطاق تي ڪاري جا فيصلا ناهن ٿيندا. ڇو ته ڪاريء جي سزا موت آهي، جيڪو غلام اڳ ۾ ئي ڪري آيو آهي. ٺيڪ آهي رئيس. تون ڀلي قاتل جو پاسو وٺ پر سٺو نه ٿو ڪرين. اڙي ڇا ڪندين تون ريس کي؟ ريس جي غصي جي خبر نه اٿئي ڇا؟ ٽر هتان. خبردار! منهنجي ڀيڻ بيگناهه ڪاري ٿي ماري وئي آ. مان چپ ڪري ڪونه ويهندس. جيڪڏهن تنهنجي ڀيڻ ڪاري ٿي ماري وڃي نه، تون ڀلي چپ رهجان. مان انتقام وٺندس، انتقام! اڙي ايڏو مڙس ماڻهو ئي جو مون کي ٿو لڙڪارين، جي هاڻي پڇين نه، لٺين سان هڻي مٿو ڦاڙي رکندوسئين. بس. ڪيئن اچڻ ٿيو آ بابا؟ صاحب، غلام منڊي منهنجي ڀيڻ کي قتل ڪري ڇڏيو آ. ته پوء مان ڇا ڪيان؟ صاحب، مان هن تي رپورٽ لکرائڻ آيو آهيان. پر مون ته ٻڌو آ تنهنجي ڀيڻ ڪاري هئي ۽ غلامو جي زال هئي. نه صاحب، منهنجي ڀيڻ ڪاري نه هئي. اهو هن تي غلامو منڊي الزام هنيو آ. رئيس علي نواز خان فيصلو ڪيو هو ۽ ڪاري کان غلامو کي 5 لک روپيا ڏنڊ جو وٺي ڏنئي. صاحب، وڏيرو ساڻس مليل آهي. اڇا، علي نواز خان به انهن سان مليل آ. ڏس بابا، وڏيري جو فيصلو ٿيل آ، مان ڪجهه به نٿو ڪري سگهان. منهنجو اجايو وقت نه وڃاء، هلڻ جي ڪر هتئون. ڏس صوبيدار صاحب، منهنجي ڀيڻ جو خون نه لوڙ، نه ته. نه ته ڇا ڪندي، ڌمڪيون ٿو ڏين. نڪر هتان. ته ڪنهن هن ڊوٽي اٽڪا جي ڪيس ۾ اندر. صاحب، اهو تون سٺو نٿو ڪرين. اهو انصاف نه آهي. پر هڪ ڳالهه منهنجي ياد رکجان، انصاف مان ضرور وٺندس. خبر آهي ستار مون کي ان فيصلي جي. رئيس وڏو ظلم ڪيو آهي. پر پريشان ٿيڻ جي ضرورت ناهي. عدالتون آزاد آهن. ڇا ٿي پيو؟ صوبيدار غلام کان پئسا وٺي تنهنجي ڀيڻ جو خون لوڙهي ڇڏيو. پر هاڻي اهو خون نه لڙندو. هي تون ڇا ٿي چئين ڌيء؟ مون توکي ان لاء پڙهايو جو اهو تنهنجي ناني جو ضد هو. اسان ۾ ڇوڪرين جي پڙهائڻ جو رواج نه آهي ڌيء. ها امان، مون کي خبر آهي. اسان وٽ نياڻين کي ڪاري ڪري مارڻ جو رواج آهي. نياڻيون پري پري کان ٻه ٻه مٽ پاڻي جا مٿي تي ڀري کڻي اچي سگهن ٿيون. ٻنين جا ڪم ڪري سگهن ٿيون، پر پڙهي نه ٿيون سگهن. ڏس ڌيء، پر مون ته توکي پڙهايو آهي نه. جڏهن پڙهايو آهي ته پوء نوڪري ۾ ڪهڙو حرج آهي بابا؟ ۽ هاڻي ته پرائمري ماستري جا اخبار ۾ نوڪري جا اشتهار به آيا آهن ۽ پنهنجي ڳوٺ واري اسڪول جي بلڊنگ ۾ جيڪڏهن مان نياڻين کي پڙهائيندس ته ڪهڙو آسمان ڪرندو بابا؟ ها آسمان ڪرندو، اسان وٽ هڪڙو ئي آسمان آهي. پاڻ وارو رئيس اهو اسڪول کولڻ ڏيندو؟ پر ڌيء، رئيس جي پرڪارن جي ته خبر اٿئي نه. اسڪول ۾ ته ڀيو پيل آهي رئيس جو، اهو ڀلا ڪيئن کڻندو امان؟ امان، رئيس سرڪار کان ڏاڍو ناهي، جڏهن سرڪار حڪم ڏيندس نه ته پاڻ ئي کڻندو. پر امڙ، پاڻ وارو رئيس ته هر حڪومت ۾ هوندو آهي. هوندو ضرور هوندو، پر امان، بابا، هي ميڊيا جو دور آهي، هڪ ئي خبر سان رئيس پاڻ سڌو ٿي ويندو. ادي، مان ته چاهيان ٿو تون اڄ ئي ماسترياڻي ٿي وڃ. اسان ڪيترا ڏينهن وڏيرن کان ڊڄي ساهه کڻنداسين. اڙي مان صدقو پنهنجي ڀاء تان. ٻئي ڀاء ڀيڻ ٻه اکر پڙهي آيو ته ڇا رئيس سان وڙهندؤ؟ امان، سائين سليم چوندو آهي، هي وڏيرا سنڌ جي ترقيء ۾ وڏي رڪاوٽ آهن. انهن سان جهيڙو ضروري آهي. اهو سليم ته ڏاڍو ڏکيو ماڻهو آهي. پر خير ڌيء، تون ڀلي نوڪري ڪر. سچ بابا؟ امان، امان بابا مون کي اجازت ڏئي ڇڏي. بابا، بابا، thank you. ڪيڏي نه جادوگر آهي هوء. جڏهن به ڳالهائيندي آهي نه مونٽي وجهندي آهي. ڪيترا ڀيرا سوچيو اٿم ته هن کي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيان، جيڪو منهنجي دل ۾ آهستي آهستي دکي رهي آهي. انهي کان اڳ جو اهو ڀنڀڻ بڻجي پئي، مان کيس چئي ڇڏيان. پر ڪيئن چوان انهي کي؟ سنجها، تون منهنجي دل ۽ دماغ تي ائين ڇائجي وئي آهين، جيئن سانوڻ جا گهاٽا ڪارا ڪڪر آسمان تي ڇائنجي ويندا آهن. منهنجي دل جو آسمان سنجها سان، محبت جي ڪارن ڪڪرن سان ڇائنجي ويو آهي. جڏهن به هوء ايندي آهي، کيس سڀ ڪجهه ٻڌائڻ جي ڪوشش ڪندو آهيان، تڏهن لفظ ۽ زبان ساٿ ڇڏي ويندا آهن. ڪٿي هوء مون کي غلط نه سمجهي ويهي. سر. سنجها، تون ڪيڏي مهل آئي آهين؟ ان مهل جيڏي مهل اوهان خيالن ۾ گم هيو. اوه، ٺيڪ آهي. سر، بابا مون کي ماستري ڪرڻ جي اجازت ڏئي ڇڏي آهي. واهه تمام سٺو. سر، مان انٽرويو ۾ ڪامياب ته ٿي ويندس نه؟ ها ڇو نه، مون کي خبر آهي تون ضرور پاس ٿيندينء، تون انتهائي ذهين ڇوڪري آهين. سر، اها ته سڀ اوهان جي مهرباني آهي. جيڪڏهن اوهان مون کي طرح طرح جا ڪتاب پڙهڻ لاء نه ڏيو ها ته مان ڪجهه به نه هجان ها. سنجيا، هڪ ڳالهه چوان؟ جي جي، چئو سر. مون کي سر نه چوندي ڪر. ڇو سر؟ وري سر؟ Sorry sir. رڳو سليم چئو. ڇو؟ ان ڪري جو مون توهان کي پڙهايو ناهي. پر توهان جو احترام ته ڪرڻ گهرجي نه سر. هاڻي ته ٽيچر ٿيڻ واريون آهيو. منهنجي برابر اچڻ واريون آهيو. ٺيڪ آهي. سر هڪ سوال ڪيان؟ چئو. توهان شادي ڇو نه ڪئي آهي؟ سنجا، ڳالهه دراصل هي آهي ته پنهنجي ڳوٺ ۾ اڪثر بدي تي شاديون ٿينديون آهن. نوجوان پنهنجون ڀينرون بدي تي ڏئي پوء شاديون ڪندا آهن. جڏهن کان مون اک کولي، نه ڀاء نه وري ڀيڻ. ڀيڻ ته ٺهيو پر امڙ به ڪونه ڏٺم. مان سمجهان ٿي اوهان جي درد ڪهاڻي کي. هاڻي دور مٽجي چڪو آهي. ڪا سٺي ڇوڪري ڏسي شادي ڪري ڇڏيو. سنجا، توکان ٻي ڪهڙي ڇوڪري سٺي هوندي؟ بابا کي چوندس تنهنجي سڱ لاء. ڪمدار، تون ته منهنجي انتظار ۾ بيٺو آهين نه؟ ڀلا توکي ڪي خبر پئي؟ مان آهيان نوراني ماڻي، آهيان به ڏاڍي سياڻي، پر مان مرد جي وک وک کي سڃاڻيندي آهيان. مان مرد جي فطرت کان واقف آهيان. شل نه مون جهڙي سهڻي ڏسن، دڳ جهلي بيهي رهندا آهن. صدقو وڃئي، صحيح سڃاتئي. اصل ۾ نه زال اٿم نه پٽ پئي. سڄي زندگي ائين ئي گذري وئي. سو. سو سوچيئي ته مان نوران نماڻي سان عشق ڪيان. ائين نه وري سوچي وٺ، مان آهيان نوران نماڻي، آهيان به ڏاڍي سياڻي. او منهنجي سياڻي، منهنجو مطلب آهي منهنجي نوران نماڻي، عشق ۾ سوچبو ناهي. هو ڪلام ڪونه ٻڌو اٿئي؟ اسان عشق مريندي ڍولڻ ول ول قتل ڪريندي، ول ول قتل ڪريندي، ول ول قتل ڪريندي. مان هٿ هٽاء. ڇا ٿي؟ ڪرنٽ لڳي جا. مان تو ۾ ارٿ ئي ڪونهي ته تون ڪرنٽ جي ڳالهه ٿو ڪرين. خير آ، مان تنهنجي عشق جي درخواست قبول ٿي ڪيان، پر پيار جو پهريون تحفو ڪهڙو ڏيندين؟ بس ٻي ملاقات ۾ تو لاء سوني چوڙي وٺي ايندس، پر ويهه ڪيون قرباري ڪچهري. چڱو هاڻ مان هلان ٿي، جڏهن سونيون چوڙيون آڻيندين نه تڏهن ڪنداسين ڪچهري. مان آهيان نوران نماڻي، آهيان به سڀنين کان سياڻي. واهه منهنجا مولا واهه، نوران نماڻي آهي به ڏاڍي سياڻي. مان به رئيس علي نواز خان جي اوبر کاڌي آهي. صرف سونيون چوڙيون. خوش ته آهين نه پٽ؟ چاچا سنگهار، ڪهڙيون ٿو خوشيء جون ڳالهيون پڇين؟ ها پٽ، توسان ته وڏو ناحق ٿيل آهي. چاچا، ڏک ته صرف انهيء ڳالهه جو آ ته غريب کي انصاف ملي ڪٿي ٿو؟ ها پٽ، غريب ته ڄائو ئي ڏک ڏسڻ لاء آهي. پر بابا، صبر ڪبو، الله وڏو آهي. الله ته وڏو آ چاچا، پر ڪجهه هٿ پير اسان کي به هڻڻا پوندا. چاچا، جيڪڏهن ظلم ۽ ناانصافي جي اڳيان ڪنڌ جهڪائي بيهنداسين ته الله به مدد ڪونه ڪندو. واهه ستار بابا، ڳالهه ته واهه جي ڪئي اٿئي. پر اسان غريبن وٽ آهي به ڇا؟ چاچا سائين، سليم مون کي وڏي آٿت ڏني آهي. هن مون کي ٻڌايو آهي، جيڪڏهن پاڻ غريب ملي ڪري ٿوري همت ڪيون ته انصاف ملي ويندو. ها با. ها چاچا. ته پوء بابا همٿ ڪيو، اسان ته وڏيرن جا ظلم سهي سهي هي عمر ڪئي آ. توهان نوجوان ته اڳتي وڌو. چاچا، اڄ ذري گهٽ مون غلامو جو خون پئي ڪيو، پر ماستر سليم اچي ويو جو هو بچي ويو. ها با. ها چاچا. پٽ، سڀ ڪو پنهنجي خون جو بدلو پاڻ وٺي ته هتي وڏي خونريزي ٿيندي. تو سٺو ڪيو جو ماستر سليم جو چوڻ وتوئي. سليم پڙهيل لکيل ڇوڪرو آهي، انهي ناحق خون جو انصاف توکي ضرور وٺي ڏيندو. چاچا، تڏهن ته مان به چپ آهيان. ابا، غلاموء کي پئسي جي زور تي وڏيرو ۽ صوبيدار ان جي مدد ڪن ٿا. ها بابا، هن ته نياڻين کي ڪاريون ڪري مارڻ جو ٺيڪو کنيو آهي. چاچا، ڪيستائين پئسي جي زور تي ڪڏندو؟ هڪ نه هڪ ڏينهن هن کي حساب ڏيڻو ئي پوندو. ها بابا، ڳالهه ته ڀلي ڪئي اٿئي، پر هو آهي وڏو نڀاڳو. چاچا، نڀاڳن جو به بابو آهي. ٻڌو اٿم ته وري ٽين شادي پيو ڪري. ڪنهن کي پنهنجي نياڻي مارائڻي آهي جا جو هن کي سڱ ڏيندو؟ بس چاچا، پئسي جي لالچ ۾ اچي ماڻهو پنهنجون نياڻيون ڏئي ٿا ڇڏين. ها بابا، اها ڳالهه ته آهي. بابر سائين خير. ها ڪمدار ويھ ويھ. ڏي خبر آهي ته خير نه. بابر سائين خير آ پر. پر وري ڇا؟ بابا هو ڇورو آهي نه ستار. ها هو ستار نه جنهن جي ڀيڻ کي غلامو ڪارو ڪري ماريو هو. ها بابا اهو ئي. ڇا ٿيو آهي هن کي؟ بابا هن لوفر جو مٿو خراب ٿي پيو آهي. هو آهي نه ويچارو غلام. انهي تي قاتلانو حملو ڪيو اٿئي. پر غلام ته صحيح سلامت بيٺو آ. ويھ غلام ويھ بابا ويھ. خدا بچايس بابا نه ته هن غريب جو هو ڇورو خون ڪري چڪو هو. بابا مون کي ان ماڻهو مان خطرو آهي. توهان ان کي گهرائي اهڙي ڇنڀ ڪڍوس جو ياد ڪري ۽ کيس خبر پئي ته وڏيري علي نواز جي ماڻهو سان منهن اٽڪائڻ ڪيترو خطرناڪ آهي. ها بابا، غلامو صحيح ٿو چئي. ٺيڪ آهي غلامو، توکي ڊڄڻ جي ڪا به ضرورت ناهي. بابا سائين، ڇورو آهي لوفر، مان جڏڙو ماڻهو، ڪٿي نه ڪهاڙي کڻي رستا روڪ ڪيائين ته مون ۾ نه وڙهڻ جي طاقت آ، نه ڀڄڻ جي. اڙي غلامو، ڳالهه ته ٻڌ. بابا سائين. ٻه مايون ماريون اٿئي، اهي به ڪاريون ڪري. اڙي ڌرين کان پئسا به ته مون وٺرائي ڏنامانء نه. ها بابا، اهي به توهان جا لک ٿورا. رڳو ٿورا مڃڻ سان ڪم نه هلندو غلامو، ڪجهه کيسي کي کڙڪاء، مٿان اليڪشن آهي ۽ سياسي مخالف ته صفا مست لڳا پيا آهن. پئسا نه هوندا ته اليڪشن ڪٿان کٽنداسين؟ بابا سائين، حڪم کپي توهان جو. 2 لک رپيا پهچائي وڃ. ٺيڪ آهي بابا، پر بابا ان نڀاڳي ستار مان منهنجي جان ڇڏائجو. ڪمدار! جي بابا. ان ستار کي منهنجو نياپو ڏجانء. چئينس ته رئيس وٽان ٿي وڃ. بابا سائين توهان جي وڏي مهرباني. بابا ڪمدار! غلام سان گڏ وڃ. غلام کان 2 لک رپيا وٺي موٽي آ. حاضر بابا. حاضر. شاباس شاباس. پايان بوسڪيء جا جوڙا، پايان بوسڪيء جا جوڙا. ڀائو ڀورا، ڪنهن جي لاء بوسڪيء جا جوڙا پيو پائين ٻڌاء؟ ڀائو نورا تون؟ هو ڀائو. هي ته رڳو بوسڪي جا جوڙا آهن، پر جي هو سر گهري ته به راء ڏياچ آنگر ڪپي پنهنجي هٿڙن سان ڏيانس. اڙي سر هوندو ئي نه ته ڏيندين ڪنهن کي، هلا اٿئي ڪوڙا. اڙي چريا، ائين مڙئي چئبو آهي يا؟ اڙي اهو معشوق آهي ڪهڙو جنهن جي لاء تون سر ڏيڻ لاء تيار آهين؟ هان؟ اڙي ڪارو ڪري مارايون. اڙي چئين ڇا ٿو يار تي به شڪ. اڙي چريا يارن مان ياري نڪري وئي ٿئي رڳو غداري ٿئي غداري. يار مان توسان غداري ڪونه ڪندس اهو توسان منهنجو پڪو واعدو آ. جيڪڏهن تون نٿو ٻڌائين نه ها منهنجو محبوب لش اٿئي لش ها ها جنهن جو پنج مڻ وزن ۽ پنج سير جا پير هٿ اٿس هٿوڙا ها. اڙي يار اها محبوب جي صفت پيو ڪرين يا ڪنهن دهشتگرد کان ڊيڄارين پيو نڀاڳا. اڙي چريا هو دهشتگرد ناهي هو سهڻو آ من موهڻو آ هي غلام هن اڳيان هيڻو آ پر هو مون کان ٻيڻو آ. چريا اهڙي هيڻائپ به نه ڪجان متان مڪتمن مارجي وڃين. ادا ڀورا پوء ڀلا تون پنهنجي محبوب جو نالو ته ٻڌاء. اڙي ڇڏ انهي ڳالهه کي، هل ته هلي سائي ٻوٽي پيئون، وقت آيو ته پوء ٻڌائيندوسين. ها يار ٿي ڳالهه سچي ڪئي اٿئي. اچ. Qualification? It's matric. صرف مئٽرڪ؟ ها سر، ڳوٺ جي واحد نياڻي آهيان جنهن تعليم حاصل ڪئي. منهنجي مئٽرڪ به هڪ معجزو آهي. تعليم روشني آهي. تعليم شعور آهي. تعليم هڪ اهڙو هٿيار آهي جنهن سان هارايل جنگ به کٽي سگهجي ٿي. امان، ادي ۽ بابا اڃا نه آيا آهن. اچي ويندا پٽ. امان، ادي کي ڊيوٽي ته ملي ويندي نه؟ ها پٽ، الله ڪندو ته منهنجي ڌيء کي نوڪري ملي ويندي. امان، جڏهن نه ادي ماسترياڻي ٿي ايندي، آئون خوشي مان جهومريون پائيندس. اڙي تون ايڏو خوني ٿي ويو آهين جو وتيندو ڏينهن ڏٺي خون ڪندو. بابا پنهنجو ڳوٺ امن امان وارو آهي، ڪنهن به صورت ۾ ان جو امن خراب نه ڪر. رئيس، مون ڪو به خون ناهي ڪيو، باقي توهان جا دادلا خوني ڳوٺ ۾ کوڙ پيا ڦرن.